يا زيف ما روج الحوثي بوهم الشعار، وزيف ما وارت أطماعه بكذب المسيرة. اليوم ها قد تجلى مسلكه والمسار، لا دين عنده ولا ذمة يراجع ضميره. باع الحديدة رخيصة لجل فتح المطار، يضمن وصول المؤن من سيده والذخيرة. أين الشعارات ذي في يمنتك واليسار؟ يا عبد إيران لا نخوة ولا عاد غيرة. بعت اليمن في سبيل المصلحة يا حمار، بعت اليمن في سبيل المصلحة يا حمار، لأن ما لك بها موطن ولا لك عشيرة. صهيوني الأصل والزنار خلف الستار، تبني حسابك على مذهب وغاية حقيرة. حوثي يهودي توارى باسمها المستعار، قصة أليمة تلازمها مشاهد مثيرة. منتاج حصري في العالم وبث المنار، مشروع بذرة مجوسية لآفة خطيرة. باع الكرامة وسلمها لجيش التتار، قد كل شيبان واضح يا العقول الزغيرة. أمور صارت جلية مثل وضح النهار، تسرد بشارات خامنئي ومكر الجزيرة. ما كنت تطمح ولو في ليل تدخل ذمار، لولا الصراعات وأوضاع البلاد الأخيرة. والله لو بانقاتل بالحصى والحجار، والجو يلهب ويسكب فوقنا زمهريرة. ما كان لك مقصدك بالتسوية والحوار، لو تشمل الحرب رقعة كوكب المستديرة. ولا قبلنا بحكمك ينحصر في خدار، لشهر واحد مؤقت أو لفترة يسيرة. وعاد للحرب واصوات البنادق خيار، والمعنويات للميدان بأعلى وتيرة. فالتسوية باعتقادي ذل وافي وعار، والحل في عاكي المدفع وأزة صفيرة. فالتسوية باعتقادي ذل وافي وعار، والحل في عاكي المدفع وأزة صفيرة. يا من جلبت المآسي لليمن والدمار، بعد الترف صار شيخ القوم يفرش حصيرة. وجودك الحرب والأزمة وفرض الحصار، ومقلعك يطوي أوجاع السنين المريرة. محال يشهد وطننا تنمية وازدهار، محال يشهد وطننا تنمية وازدهار. وعاد باقي من الحوثي مقام الشعيرة، محال تبقى النهاية تسوية واعتذار. وعاد الأرواح بجراح المجوسي عقيرة. هذه رسالة يماني، هذه رسالة يماني قبل صنع القرار. شاعر وحرفه لتوصيل الرسالة سفيرة، شاعر وحرفه لتوصيل الرسالة سفيرة. وسلامتكم الشاعر خالد الراعي.